خیرپور میں زال مرس بارن سمیت پریس کلب آڈو باسرن ایک پولیس جی زیادن خلاف احتجاجی مظاہرو کیو تھری میربھا جے گوٹ حاجی گلشیر خان جوگی جے رہواسی ساجد علی جوگی سمر سال مسمات مومل جوگی پینجے معصوم بارن سمیت احتجاج کنے میڈیا بارن کے بدھائے علاقے جے باسر جلال دین جوگی طالب حسین جوگی بیاساں جی دکان پلاٹ آئیں ٹرے جریب زرعی زمین تے قبضہ کرے چھڑیو آئے حق گھرن تے ہوا اساں جے گھر تے ہتھیار بند سان کرے حملوں کرے بکریوں کاہے ویا ہیں ہنن بدھایا تو پولیس باسرن خلاف فریاد بھی نتھی بدھے ہنن ڈی آئی جی سکھر ایس ایس پی خیرپور بین وسوارن کا مطالبہ کیا تو جوابدارن خلاف کارروائی کرے قبضہ چھڑائے تحفظ فراہم کیا وے